अस्सलाम वालेकुम नाजरीन, आप देख रहे हैं हमारे साथ कारवान टेलीविजन और कारवान टेलीविजन पे इस वक्त हम प्रोग्राम का सेगमेंट लेकर के हाजिर खिदमत हैं और हमारा सेगमेंट है हेल्थ डाइजेस्ट। नाज़रीन इकराम, जैसा कि आप जानते हैं कि इस प्रोग्राम में हम मुख्तलिफ अमराज के हवाले से माहिर डॉक्टर साहिबान से बात करते हैं और इस हवाले से भी बात करते हैं कि किस तरीके से हम अपने मुआशरे को एक अवेयरनेस दे सकें कि वो मुख्तलिफ अमराज की सूरत में किन डॉक्टरों के साथ मशवरा करे, किन लोगों से मिले, किन लोगों के साथ चल के वो देखे कि किस तरीके से वो ज़िंदगी के मयार को बेहतर बना सकते हैं और एक सेहतमंद ज़िंदगी अपने लिए ज़ामिन बना सकते हैं। इस हवाले से नाज़रीन आपको बताते हैं कि आज जो हमारे मेहमान हमारे साथ हैं वो डॉक्टर अल्ताफ़ शाह हैं, जो अगर इनका एक और तारुफ भी आपको मैं दे दूं, ये इस वक्त नेशनल वाइस प्रेसिडेंट है ISM में, और उसके साथ साथ ये बात भी है कि इन्होंने तिब्बी यूनानी के हवाले से अच्छी खासी महारत भी रखी है, MD हैं, और साथ साथ इन्होंने इस शोबे में बहुत ज़्यादा खिदमात भी अंजाम दी हैं और कई नई चीज़ों पर तहकीक भी कर रहे हैं। और उसके साथ साथ हमारे जो इस वक्त वादी कश्मीर के अंदर एक बढ़ता हुआ रुझान है लोगों का मेडिसिन की तरफ, जो सेल्फ मेडिकेशन हो रही है या जो अमराज हैं उन जो सेल्फ मेडिकेशन की वजह से इजाफा होता है, उस अवेयरनेस प्रोग्राम के द्वारा ये चाहते हैं कि लोगों के अंदर से वो जो सेल्फ मेडिकेशन का एक ख्याल है उसको एक तो बाहर निकाला जाए और साथ साथ लोगों को एक बेहतर नक्शा राह दिखाया जाए कि किस तरीके से उनका जिस्म एक प्रॉपर निज़ाम के तहत एक प्रॉपर दवाई को एक्सेप्ट करेगा और वह अद्वियात क्या होनी चाहिए जो उनके लिए नुकसानदेह नहीं है। क्योंकि अक्सर अवकात आपने देखा होगा कि जब भी हमारे कश्मीर के अंदर किसी का सर दर्द हो जाता है या किसी के घुटनों में दर्द हो, किसी के कमर में दर्द हो, तो अक्सर कोई भी पेन किलर ले लेता है और जो पेन किलर्स का रेगुलर इस्तेमाल है वो बराह रास्त फिर उसके लिवर को या फिर उसके किडनीज वगैरह को इन्वॉल्व कर देता है। इस हवाले से डॉक्टर अल्ताफ़ शाह साहब, आपका खैर मकदम है हमारे प्रोग्राम में। अल्ताफ़ साहब, सबसे पहले ये बताइए कि आपके पास जो इस वक्त ये तिब्बी यूनानी के हवाले से आप एक बहुत बड़े फील्ड पे काम कर रहे हो, हालिया दिनों आपने एक सेमिनार भी किया, तो ये क्या गर्ज थी आपकी सेमिनार करने की और इसके पीछे महरिकात क्या थे? शाहिद साहब, एक्चुअली यूनानी जो मेडिसिन है, यूनानी जो तिब है, ये एक पूरा एक खाका है लाइफस्टाइल का कि इंसान को जिंदगी अपनी कैसे बसर करनी चाहिए। ये एक होलिस्टिक अप्रोच है, इंसान कैसे अपनी जिंदगी गुजारे बचपन से लेके बुढ़ापे तक, उसके एज के हिसाब से, उसके जेंडर के हिसाब से इसको कैसे अपनी जिंदगी को गुजारना चाहे और कैसे संवारनी चाहिए ताकि इसमें इसकी सेहत बनी रहे और इसमें जो बीमारियां हैं वो कम से कम इस पे हमलावर हो। इस सिलसिले में इन जो यूनानी है, ये अगर इसका तवारीखी पहलू से मैं चाहता हूं कि आपके माध्यम से लोगों को रोशनास किया जाए। बहुत सी गलतफहमियां हैं यूनानी मेडिसिन के बारे में कि ये क्या है, कैसे है। तो यूनानी मेडिसिन 3000 साल पुरानी ये कहानी है। 3000 साल पहले ये स्टार्ट हुआ है ग्रीक से, ये यूनान से। तो यूनान में सिर्फ इसकी जो बेसिक मेथोडोलॉजी है, बेसिक इसका कॉन्सेप्ट है, वो है कॉन्सेप्ट ऑफ ह्यूमर्स, अखलाक जिनको कहते हैं। यानी कि यूनानी में कहा जाता है हर एक इंसान का एक पर्टिकुलर एक प्रोफाइल है, ह्यूमरल प्रोफाइल। उसमें ये 4 होते हैं जिनको खून कहते हैं या उसको अरबी में हम दम कहते हैं, सफरा, सोदा एंड बलगम। ये बलगम वो बलगम नहीं होते जो छाती वाला बलगम होता है, ये कॉन्सेप्ट है। ये क्या होता है कि एक ब्लड, ये फ्लेम इसको कहते हैं, एंड ब्लैक बाइल एंड येलो बाइल। तो इन कॉन्सेप्ट्स का इनका एक तवाजुन बॉडी में होता है। इनका एक पर्टिकुलर टेम्परामेंट भी, एक और साइड में एक थ्योरी चलती है इलाज जिसको हम कहते हैं टेम्परामेंटल थ्योरी। ये बहुत ही टेम्परामेंटल थ्योरी आज से 100 साल पहले हर एक डॉक्टर ये अडॉप्ट करता था। अगर हम कश्मीर में कहे भाई ये चीज गर्म है, ये मुख्य है, ये सरद, तो ये एक्चुअली टेम्परामेंटल है। यूनानी का एक बेसिक गाइडलाइन है कि एक मिजाज, एक टेम्परामेंट पे हर एक बीमारी होती है, हर एक बीमारी का भी एक टेम्परामेंट डेवलप होता है, इंसान का टेम्परामेंट होता है, एज के हिसाब से टेम्परामेंट होता है, जेंडर के हिसाब से अलग टेम्परामेंट होता है और हर एक दवाई का भी टेम्परामेंट होता है। डॉक्टर साहब, मैं उन तो आशीष का चूंकि सन गरनांदरीम सोन उनके प्रोग्राम वुचान आसन हेल्थ डाइजेस्ट तमन अक्सर ये शिकायत रोजान हज कि चाहे सानी माजिद कोर बेन या गरस अंदर खवातीन, चाहे बुजुर्ग या
مطلب عمر ہندس کن سٹیجس پہ آسان یا سن بزرگ وغیرہ تو ازک اگر نوجوان تہ وچھو اکثر شکایت کران کہ یمن روزان نرل زنگن کوٹھن دود. تو آرتھرائٹس جو ہے جس کو آپ کشمیری میں ہم یہ کہہ سکتے ہیں کہ یہ جوڑن ہند دود بیسکلی یہ کیا تو اس یہ گوشر ات من بالکل ون انوالو چکمت وچھو پتمو کینژو ؤریو پہ زن ام دود واریاہ زیادہ کال کورمت وجہ کیا ات متعلق؟ آرتھرائٹس اگر وچھو مے کور ون شاہد صاحب یہ عرض کہ یونانی اخ ہالسٹک اپروچ. یونانیس من اخ اپروچ موسمو حساب ریجنو حساب دنیا کس کت کونس من اخ پرٹیکولر کہن جائن آسان دٲد زیادہ کہن پرٹیکولر جائن سے کم آسان تک موسمی تغیرات وجہ ٹیمپریچر وجہ آلٹیچیوڈ وجہ یموے پیرامیٹرو کے تحت ساروی کھت زیادہ آرتھرائٹس یم جوڑن ہند امراض جوڑن ہند دٲد یم ساروی کھت زیادہ کشیر مز ام موجود کیاز کہ یہ سرد علاقہ یہ سرد علاقہ ست روگنیات یا نان ویجیٹیرین ڈائٹ مسالدار چیز زیادہ کھیوان ٹھنڈ موسم امے سۭتۍ جنریٹ گژھان یُس مےٚ ووٚنمو تۄہہِ وۄنۍ ژور ہیوٗمٲرٕس چھِ آسان ژور اخلاق چھِ آسان ژور کینٛہہ رس چھِ باڈی منٛز پٲدٕ گژھان یتھ پٮ۪ٹھ یوٗنانی علاجٕچ اکھ بُنیاد چھِ یوٚتانۍ اکھ یوٗنانی معالج اکھ یوٗنانی فزِشن اتھ میتھڈالجی پٮ۪ٹھ پنُن علاج تھایہِ امہِ تھرو علاج پکنائے وہ کامیاب نہیں رہے گا. اس کو اس اڈاپٹیشن کے تحت بلغمی جو اس کا سرد در اس کا مزاج ہوتا ہے کولڈ اینڈ ویٹ تو یہ کولڈ اینڈ ویٹ ہی یہی بلغمی امراض بلغمی چیزیں زیادہ پائی جاتی ہے. وہ بلغم نہیں ہے جو ہم اسے لنگ سے نکالتے ہیں یہ سہ بلغم یہ کنسپٹ اس سفید یا سرد مزاج یہ جوڑن من زیادہ گژھان پٲدٕ امہ سۭتۍ جوڑ زیادہ یہ سا یہ انوالو گژھان چاہے پتہٕ سُہ جوڑ کانٛہہ تہِ ٲسۍتن تِم ٲسۍتن مویبل جوڑ تِم ٲسۍتن اِمویبل جوڑ وجہ چھِ گژھان اتھ ماحولُک تغٲرات پٔرٹِکیوٗلرلی بیٚیہِ یُس وۄنۍ غذاہن ہٕنٛدۍ تعلُقات سۭتۍ چھِ یِم غذا روگنی غذا أسۍ کھٮ۪وان چھِ أسۍ چھِ کھٮ۪وان زیادٕ نان ویجیٹیرین زیادٕ کران استعمال پلس سٹرسفل لایف یہ چھِ اکھ وجہ. مےٚ ؤنۍتو ڈاکٹر صٲب بہٕ چھُس مطلب اکثر اگر کٲنٛسہِ ڈاکٹر صٲبس نِش کانٛہہ گژھان چھُ پتہٕ چھُس وَنان مےٚ حظ چھُ یِتھ کٔنۍ دٔلیٖل سُہ چھُس وَنان کہِ ژےٚ ہسا چھِ آیرن ڈیفیشنسی گٔمٕژ یا چھُس یہِ وَنان کہِ ژٕ کر سا وِٹامِن D3 ٹیسٹ اکھ ییٚمہِ ساتہٕ سُہ وِٹامِن D3 ٹیسٹ چھُ کرناوان سُہ چھُ آرتھرایٹس مُتعلق یِم باقٕے ٹیسٹ چھُ سُہ چھُ کرناوان یِم چھِ واریاہ درٛوگۍ ٹیسٹ آسان. عام اِنسان بِچور چھُ پتہٕ دپان یہِ بہٕ یِمن پتہٕ پکہٕ 2-4-5 ساس چھُ أکِس ٹیسٹس تٔمِس لگان 2-4-5 ساس. تُہۍ وٕچھِو وٕنکیٚس چھُ یہِ اکھ بِزنس ٹایپ اکھ سیکٹر اکھ بنیومُت اتھ منٛز چھِ واریاہ لوٗکھ پنٕنۍ آسان جُڑِتھ خبر میانہِ کتھِ سۭتۍ کٔروا تُہۍ اتفاق؟ بالکل جناب اگر یہ تُہۍ ؤنِو واریاہ اصل کتھ میانہِ دلٕچ کتھ ؤنوٕ تُہۍ ایکچُؤلی اگر وٕچھو یُس ٹیسٹن ہٕنٛدۍ حساب چھِ تہٕ یوٗنانی میتھڈالجی ہٕنٛدۍ حساب چھِ ٹیسٹن ہُنٛد چھُ اتھ منٛز واریاہ کم رول. بالکل اتھ منٛز چھِ بہٕ چھُس تُہنٛدِ توسط سۭتۍ گُزٲرِش کران پننٮ۪ن یوٗنانی یِم تہِ اسہِ فرٛیٹرنِٹی ہٕنٛدۍ نفر چھِ میکزِمم اگر تِم پنٕنۍ میتھڈالجی استعمال کرن تِم ایکٹِویٹ کرن ٹیمپرامینٹل تھیوریز تِم ایکٹِویٹ کرن ہیوٗمرل تھیوریز تِم کرن یِم امپلمنٹ پیشنٹن پٮ۪ٹھ یہِ چھِ آلریڈی ٹریڈِشنل ٹُو آور کلچر یہِ چھِ سون کلچرل ہیرِٹیج یہِ چھِ سٲنۍ وراثت روٗزمٕژ أسۍ چھِ کُنہِ سونٛچان کُس چھُ سرد چیٖز کُس چھُ گرم چیٖز یہِ سرد تہٕ گرم کُنہِ چیٖزس وَنُن یہِ چھِ بذاتِ خود اکھ یوٗنانی. مےٚ ؤنۍتو یہِ یُس یہِ أزیُک جوان چھُ یا أزِچ جنریشن چھِ یہ چھُ اتھ سردس گرمس منٛز واریاہ کم گژھان کیونکہ یہ چھُ یژھان کانٛہہ تہِ دود کوٚرُن اِمِجیٹ گژھِ اتھ مطلب علاج گژھُن تہٕ اِمِجیٹ گژھِ أمِس دگہِ فرق گژھٕنۍ. دگہِ فرق گژھُن چھا بٮ۪مار سُنٛد بلُن کِنہٕ دود موٗل گلُن چھُ بٮ۪مار سُنٛد بلُن؟ ایکچُؤلی چھِ مسلہٕ یہِ کہِ یُس آرتھرایٹس چھِ آرتھرایٹس وٕچھُن امیُک وجہ چھُ گۄڈٕ وٕچھُن وٕنکیٚس چھِ یِم تہِ آرتھرایٹس گژھان چھِ یِم چھِ میکزِمم چھِ یِمن منٛز عمل دخل اگر أسۍ تراوو انفیکٹو تھیوری باقٕے تھیوریز ٹراماز چھِ لاگُن کرُن چھِ تِم تراووکھ سایڈس. آرتھرایٹس چھُ وٕنکیٚس مینلی یِم وٕنکیٚس مین چھِ اَسہِ آسٹو آرتھرایٹس أسۍ وٕنکیٚس ولنہٕ آمٕتۍ مین چھِ یہِ بِکاز آف د ایب نارمل لایف سٹایل. أسۍ چھِنہٕ اکھ لاہے عمل چھُ یوٗنانیس منٛز تتھ چھِ ونان اسبابِ ستہ ضروٗریت 6 ایسینشلز آف لایف. اگر أسۍ یِم 6 ایسینشلز کروکھ ییٚتٮ۪تھ ڈسکس اگر تُہۍ مےٚ امہِ خٲطرٕ موقعہٕ تھوڑا دِیِو اگر یِم چھِ قۄدرٔتی 6 ایسینشلز نیچرل ایسنس آف میڈِسن اینڈ ہیلتھ کیر چھِ
مطلب یم 6 ایسینشل کیا چھ یم 6 ایسینشل چھ یمن اسباب ستہ ضروریات تہ چھ ونان ایسے یم چھ یونانیک اخ فنڈامنٹل لائف سٹائل مینٹین کرنک اخ چیز یم ونکس کران چھ ونکس انڈیا من واریاہن جائن پرٹیکولرلی ساؤتھ انڈیا من واریاہ یم اڈاپٹ کران بڑ لائف سٹائل کلینکس چھ یا لائف سٹائل یم چھ کھولنے ویلنس کلینکس چھ کھولنے یہ ویلنس کانسیپٹ چھ گورنمنٹ آف انڈیا اس لگک ویلنس آیوش ویلنس کلینکس لگ ون بیسکلی چھ ات پہ اڈاپٹیشن یہ کیا چھ ات من چھ یمن 6 چیزن گژھ بیلنس آسن گۄڈنیُک چیز چھ ہوا آیر سیود امچ بیلنس امبیلنس واریاہ امپارٹنٹ کران پولوشن آسہِ ہواہس منٛز پرابلم چھ گژھان امپیورٹی آسن ہواہس منٛز پرابلم چھ گژھان مویسچر آسہِ ہواہس منٛز پرابلم چھ گژھان اتھ منٛز آسہِ خُشکی زیادٕ پرابلم چھ گژھان اتھ منٛز گژھِ اکھ بیلنس روزُن یمن سارنٕے چیٖزن گژھِ بیلنس روزُن یہ ہوا امیُک اتھ منٛز کوٗتاہ چھُ آکسیجنُک تناسب اتھ منٛز کوٗتاہ چھُ کاربن موناکسایڈ تہٕ کاربن ڈائی آکسایڈُک تناسب یہ چھُ اکھ میٹر کران لایفہِ پٮ۪ٹھ تُہۍ ٲسِو وٕچھمُت کہِ ییٚتیُک ہوا یوٗتاہ تازٕ چھِ أسۍ چھِ فرٛیش کران فیٖل تیوٗتاہ چھِنہٕ أسۍ نیٚبرٕ کران بِکاز آف د ویریس ریٖزنز یہ ہوا چھُ یوٗنانی میڈِسنن واریاہ امپارٹنٹ مونمُت کہِ أکِس انسان سٕنٛدِ ہیلتھٕ خٲطرٕ دوٚیِم چیٖز چھِ معقوٗل و مشروٗب یعنی کہِ فُڈ اینڈ ڈرٛنکٕس یعنی کہِ أسۍ چھِ کران کٲم غذا کیٛاہ پزِ کھیوٚن یُس ونکس مین پرابلم چھ غذا چھا نیچرل یہ کتہِ آو یہ ٹِنٕڈ فوڈے اگر آو اتھ کۭتیاہ پرزرویٹو چھ ترٲیِتھ یہ گوٚژھ انسانس پاے لگٕنۍ دوٚیِم چیٖز یُس أسۍ سٹریٹ فوڈ چھِ کھٮ۪وان یُس أسۍ ہوٹل فوڈ چھِ کھٮ۪وان ہمیں پتہ نہیں ہوتا اس میں کیلوری کنٹینٹ کیا ہوتا ہے اس کا نیوٹریشنل ویلیو کیا ہوتا ہے یہ ما چھ امپیور یہ ما چھ ان ہائیجینک یم چیز چھ واریاہ میٹر کران انسان سٕنٛدِ اوور آل ہیلتھُک بیٚیہِ ڈرٛنکسن منٛز چھِ یہِ کہِ نیچرل واٹر وی ہیو ٹو ٹیک اٹ کُس آب پزِ چیوٚن کیریُک آب چھا صحیح ٹیپڈ واٹر چھا صحیح یہ رننگ واٹر چھا صحیح سپرنگ واٹر چھا صحیح یہ چھُ اکھ میٹر کران یونانی میڈِسنس منٛز چھُ آمُت وننہٕ کہِ ساروی کھۄتہٕ بہتریٖن آب چھُ آسان یُس صاف تہٕ شوٚد چشمہٕ آسہِ سپرنگ آسہِ ناگ یتھ ونان چھِ اگر سُہ شوٚد آسہِ اگر تُہۍ وٕچھمُت قۄدرتی ناگ آسہِ اگر تُہۍ وٕچھمُت ٲسِو أسۍ ٲسۍ بچپنس منٛز ٲسۍ یِم ناگن ہُنٛد آب کران استعمال کٕہٕنۍ تہِ دود اوس نہٕ کتہِ ٲسۍ یِم لایف سٹایل ڈِسآڈٲرٕس کتہِ ٲسۍ آرتھرایٹس کتہِ اوس میادٕکۍ دٲدۍ کتہِ ٲسۍ لِورٕکۍ دٲدۍ گۄڈنیُک چیٖز بیٚیہِ اوس تِمن دۄہن اوس اکھ چیٖز ایٹِکیٹٕس تہِ ٲسۍ ان ہایجینِک ٲسۍ نہٕ کران یِم چیٖز کینٛہہ زِٹھۍ ٲسۍ اتھ پٮ۪ٹھ بڑٕ منع کران زِٹھٮ۪ن ہُنٛد ٲسۍ بوزان تہِ لۄکٕٹۍ تہٕ دوٚیِم چیٖز چھُ بیٚیہِ اتھ مشروٗبس منٛز یعنی کہِ اتھ ڈرٛنکِنٛگ یُس آپشنس منٛز چھِ یِوان أسۍ ٲسۍ بازرٕکۍ چیٖز چھِ کھٮ۪وان أسۍ چھِ تُلان أسۍ چھِ یِتھٕے کٲٹھۍ سافٹ ڈرٛنکٕس چٮ۪وان أسۍ چھِ یِتھٕے کٲٹھۍ ٹِنٕڈ ڈرٛنکٕس چٮ۪وان أسۍ چھِنہٕ یہِ وٕچھان یِمن کوٗتاہ چھُ شُگر کنٹینٹ یُس شُگر کنٹینٹ أسۍ زیادٕ چھِ گژھان یپٲرۍ چھِنہٕ أسۍ تیٖژاہ فِزِکل ایٚکزرسایز کران کینٛہہ سُہ چھُ مین وجہ گژھان یِمو سۭتۍ چھِ باقٕے کینٛہہ امراض گژھان کھڑا یِمو سۭتۍ چھِ لِورٕکۍ امراض گژھان کھڑا گیسٹرایٹِس چھِ گژھان پٲدٕ یِمو سۭتۍ چھُ بونٕز گژھان ویٖک یِم أسۍ سافٹ ڈرٛنکٕس چٮ۪وان چھِ یِمن سۭتۍ سانہِ أڈجہِ گژھان کمزور یہ اکھ وجہ کہ أسۍ چھِ قۄدرت نِش دوٗر گژھان أسۍ چھِنہٕ قۄدرتی چیٖز پریفر کران کینٛہہ أسۍ چھِ بڑٕ خۄش گژھان پننِس بچس چھِ أسۍ دِوان سافٹ ڈرٛنک مگر أسۍ چھِنہٕ وٕچھان امیُک رِپرکشنز کیاہ چھِ امیُک نتایج کیاہ چھِ برونٛٹھ کُن نیران أسۍ چھِنہٕ بچس پوٗرٕ پٲٹھۍ ایجوکیٹ کران کینٛہہ کہِ نیچرل فوڈ گوٚو نیچرل فوڈ یُس حظ ڈاکٹر صٲب برونٛہہ کالہِ اوس برونٛہہ کالہِ تہِ کیٛاہ أسۍ وَنو آز تہِ چھُ کوٗشِش کران گامن گوٹھن منٛز یا اگر سٹی منٛز تہِ کٲنٛسہِ تھوڑا بہت گُزار آسہِ سُہ چھُ وَنان مےٚ نِش ہسا گژھِ کِچن گاڈن آسُن پتہٕ چھِ تِم کوٗشِش کران پننہِ وارِ منٛزٕے پنُن ہاکہٕ ہنہٕ کڑنہٕ خٲطرٕ یا پنٕنۍ مطلب سبزی وبزی گژھِ ہے نیرُن گٔیو ٹھیٖک مگر تۄہہِ ما باسان کہِ ییٚمہِ ساتہٕ اتھ منٛز کھادٕ چھِ یِوان واریاہ زیادٕ استعمال کرنہٕ تہٕ یُس چیٖز اتھ منٛز استعمال برونٛہہ کالہِ گژھان اوس یتھ أسۍ ونہو قۄدرتی کھاد گرن منٛز ٲسۍ چاروٲے آسان باقٕے چیٖز ٲسۍ آسان پتہٕ ٲسۍ مطلب قۄدرتی یِمو چیٖزو سۭتۍ یِوان کھاد بناونہٕ وٕنکیٚنس یُس یہِ ہایبرڈ سسٹم آو یہِ تہِ ما چھُ اکھ عذاب اکھ اتھ صحتس خٲطرٕ بالکل بہٕ ونو تۄہہِ اکھ چیٖز خبر تُہۍ کوٗتاہ اتفاق کٔرِو اتھ سۭتۍ کہِ آرگینِک فوڈ یہِ چھِ بنے وٕنکیٚس ورلڈس منٛز بٔڑ بار انڈسٹری یہِ کیاہ چھِ یہِ چھُ سُہ یُس کٲشُر کران اوس کِچن گاڈن بنٲیِن سا اتھ پٮ۪ٹھ کٔرِنۍ أسۍ چھِ اتھ منٛز چھِ کھادن ہٕنٛدۍ کینٛہہ قۄدرتی طٔریٖقہٕ چھِ وُنہِ زن چھِ انِمل یِم تہِ اسہِ ویسٹ چھِ نیران چاہے سُہ کۄکُر سُنٛد آسہِ یا چاروٲے سُنٛد آسہِ یا یِم ویسٹ چھِ یِم چھِ آسان واریاہ امہِ خٲطرٕ اصٕل بیٚیہِ چھِ یِم آسان بایوڈِگریڈیبل تہِ یِم چھِنہٕ یِمو سۭتۍ چھِنہٕ کانٛہہ تیُتھ چیٖز گژھان کریٹ کینٛہہ کہِ ییٚمہِ سۭتۍ یہِ ویجِٹیبٕل واریاہ خراب حالتس منٛز پٲدٕ گژھِ پیسٹِسایڈٕس مہ کٔرِنۍ استعمال کِہینۍ ہاں ونکیٚس چھِ یِوان نیچرل پیسٹِسایڈٕس چھِ یِوان اگر تُہۍ وٕچھِو واریاہن سٹیٹن منٛز چھِ کران ونکیٚس یُس یہِ انڈسٹری گٔے کھڑا ونکیٚس نیچرل فوڈ یا یِمن ہٕنٛز انڈسٹری گٔے کھڑا آرگینِک فوڈ انڈسٹری گٔے کھڑا اِوٕن کہِ وۄنۍ چھِ یِوان آرگینِک ہربٕس تہٕ کیونکہِ کینٛہہ ہربٕس چھِ گژھان
ہربل گارڈن مز کر تمن مز تہ گژھان یم ونکس کران کینٛہہ انڈسٹریز پرٹیکولرلی ساؤتھ انڈیا مز کوشش تم بناوان یم فوڈس بنان یا ہربس بنان یمن سپرے کرنے نیچرل سپریز ون دپو تُہۍ نیچرل سپریز کیا یُس آلریڈی ہربسن ہُنٛد چھُ آسان نیم ہنا یہند ایکسٹریکٹ کڑنے یہ سپرے کرنے پتہ یہ سپرے کرنے اخ پرٹیکولر ریشوس مز سپرے کرنے پتہ کلین امہ سۭتۍ اتھ تہِ چھِ آسان زبردست پیسٹسائڈ کنٹرول امہ سۭتۍ گژھان واریاہ چیز بیٚیہِ چھُنہٕ سُہ ہانی کارک کینٛہہ بیٚیہِ چھُنہٕ سُہ مُضر اثرات چھِنہٕ سُہ باڈی پٮ۪ٹھ تراوان کینٛہہ. ڈاکٹر صٲب وُنیُک تام روٗزِو تُہۍ صرف یہِ وَنان کہِ کھٮ۪ن چٮ۪وٚن یُس سون چھُ یہِ چھُ مادات بدلے یا تۄہہِ ووٚنوُ کہِ مطلب یوٗنانیَس منٛز چھُنہٕ کُنہِ جایہِ ٹیسٹ ویسٹ زیادٕ آمٕتۍ تُہۍ ؤنۍتو مےٚ وٕنکٮ۪س اکھ چیٖز کَتھ کہِ یُس اوٚوَر آل تۄہہِ نِش وٕنکٮ۪س پیشنٹن ہُنٛد اکھ جان فلو چھُ آسان چاہے ہم پرائیویٹ کلینکس کی بات کرتے ہیں ہسپتال ہنز کات کرو یا آیوش سینٹر ہنز کات کرو اکثر لوگ اس یہ دود تکلیف ہے انا یہ ریشو کیا ونکس یہ الارمنگ مطلب اس آرتھرائٹس واریاہ زیادہ بہت تہند توسط ست ونان کہ یم کرن سا ایڈاپٹیشن آف نیچرل کورس کیا ایڈاپٹیشن کرن مے ون ون دیم پورشن معقول و مشروع ات من بیاکھ احتباس و استقرار یعنی کہ پاور آف ریٹینشن اینڈ ایکسکریشن یہ واریاہ امپارٹنٹ انسانس اس انسان کوتاہ پنن اس باڈی ہز امپیورٹیز کوتاہ پزِ انسانس باڈی من گژھن روزن تو کوتاہ پزِ ایویکویٹ گژھن یہ ات پرنسپل تُہۍ پانے سر یہ دیُتمُت آز برونٛٹھ 2,000 ؤری دیُتمُت یہ کنسپٹ عربکیو اتباہو دیُتمُت عربکیو حکیمو دیُتمُت یہ کوتاہ امپلمنٹ یہ کوتاہ کارگر ونکس یتھ ماڈرن لائف سٹائل ڈس آرڈرن مز مطلب اس پزِ نہٕ زیادٕ کالس چاہے سُہ بوٚڑ پیشاب ٲسۍتن یا لۄکُٹ پیشاب ٲسۍتن باڈی یہِ پزِ نہٕ زیادس کالس رُکاوُن یہِ پزِ نیچرل ٹایمس پٮ۪ٹھ قۄدرتی ٹایمس پٮ۪ٹھ گژھُن قبضُک یی نہٕ زٕہٕنۍ اندیش أسۍ چھِ ونکیٚس وٕچھان پیشاب لۄکٹہِ پیشاب بانن ہٕنٛدۍ بڑِ پیشاب بانن ہٕنٛدۍ چھِ امراض گژھان پٲدٕ وجہ کیاہ چھُ أسۍ چھِنہٕ نیچرل کورس کران استعمال کینٛہہ بیٚیہِ پزِ اَسہِ خیال تھاوُن اتھ منٛز تہِ چھُ غذہُک عملہٕ دخل کہِ تِم اجزا کرٕنۍ استعمال ییٚمہِ سۭتۍ نہٕ نیچرل کورس ییٚمہِ سۭتۍ نہٕ پیشابُک ٹایمِنگ ڈلہِ پیشابُک ٹایمِنگ چھُ اکھ پٔرٹِکیوٗلر وقتس پٮ۪ٹھ کرُن پٔرٹِکیوٗلرلی یُس سٹوٗلٕز چھُ بوٚڑ پیشاب چھُ یا اگر لۄکُٹ پیشاب یی یہِ پزِ نہٕ رُکاوُن زیادس کالس کینٛہہ یا تِم غذا پزن زیادٕ کھٮ۪نۍ ییٚمہِ سۭتۍ کڈنیٖز واریاہ ہیلدی روزن یہِ تہِ چھُ واریاہ امپارٹنٹ. چونکہ ڈاکٹر صٲب ییٚمہِ ساتہٕ انسان کُنہِ پروگرامس منٛز کتھ چھُ روزان کران پتہٕ چھُ انسان کُنہِ ساتہٕ تھوڑا سا ٹریک نِش تھوڑا سا نٮ۪بر گژھان اَمہِ موٗجوٗب یا موضوٗع تھوڑا چھُ پکان برونٛہہ کُن چوٗنکہِ تۄہہِ ووٚنوُ وُنی کہِ ییٚمہِ ساتہٕ تۄہہِ پِشابٕچ کتھ کرو یا پِشاب بانٕچ کتھ کرو یا کڈنین ہٕنٛز کتھ کرو تۄہہِ ووٚنوُ اتھ پٮ۪ٹھ چھُ بار پیوان ہُہ گژھِ کتھ أتی نسل اگر تُہۍ پننٮ۪ن ناظریٖنن ونکیٚنس یتھ پروگرامس منٛز یہِ ؤنِو کہِ کُس چیٖز چھُ یُس تِہُنٛد کڈنی ہیلدی تھاونہٕ خٲطرٕ امپارٹنٹ چھُ. ساروی کھۄتہٕ گۄڈٕ ایکچُؤلی مےٚ ووٚن کوٚر امِچ امہِ موٗجوٗب ذِکر کہِ یُس أسۍ ونکیٚس علاج چھِ کران پٔرٹِکیوٗلرلی اَسہِ چھِ معموٗلی کوٚٹ دۄد گژھان أسۍ چھِ وۄتھان گژھان دُکاندارس نِش علاج کرنہِ گۄڈنیُک چیٖز چھِ أسۍ دُکاندارس نِش گژھان یا أسۍ وۄنۍ گرے دوا پھوٚل تہٕ نہ گژھو دُکاندارس نِش اَسہِ چھِ بڑٕ فخرٕ سان دواہن ہٕنٛدۍ ناو یاد یُس کامن لے مینس چھُ اگر فخرٕ سان چھِ ونان ژٕ دُکاندارس یورے کرو مےٚ انجکشن حقیٖقتن پزِ دُکاندارس بڑٕ یہِ کرُن اگر تُہۍ وٕچھِو آوُٹ سایڈ سانہِ سٹیٹ منٛز اِوٕن کہِ جیٚمہِ پٮ۪ٹھے کٔرِو تُہۍ سٹاٹ دُکاندار کریو نہٕ تۄہہِ زٕہٕنۍ دُکانس پٮ۪ٹھ انجکشن یہ چھُ بوٚڑ بار المیہ یوٚتانۍ نہٕ پرٛیسکرپشن آسہِ یا کرِ نہٕ سُہ یہِ چھِ نرسہِ ہٕنٛز کٲم یا ہاسپٹلٕچ کٲم چاہے سُہ پرایویٹ ٲسۍتن یا گورمنٹُک ٲسۍتن دوٚیِم چیٖز دوا پانے کھٮ۪نۍ ترٛیٚیِم چیٖز یہِ چھُ ساروی کھۄتہٕ بوٚڑ المیہ وۄنۍ چھِ یِم تہِ وۄنۍ یوٗنانی یا آیُرویدِک میڈِسن چھِ یِم چھِ گژھان پانے یِمن دُکاندارن نِش تہٕ تِم دُکاندارن تہِ چھِ کینٛہہ دُکاندار یِم بڑٕ چھِ یِوان وننہٕ کہِ تِمو چھُ ژھُنمُت اتھ پیشس منٛز زورٕ زنٛگ ٲسۍ تِمن دوا کٕنٕنۍ لٲگۍ تِمو علاج کرُن تِم چھِ یِمن دوا دِوان وۄنۍ چھِ سا یہِ تِمو دوا سۭتۍ تہِ چھِ گژھان سایڈ افیکٹ پٲدٕ کیازِ کہِ انگریز دواہس ہٮ۪کو سٹڈیٖز کٔرِتھ یہِ چھِ اَکوے کیمِکل یا 2 کیمِکل یِمن کمپاوُنڈ چھِ آسان یِمن أسۍ سالٹس ونو مگر یِم أکِس ہربہِ منٛز چھِ آسان ساسہٕ بٔدۍ کُنہِ ساتہٕ الکلایڈس فلیونایڈس آسان تِم ہٮ۪کو نہٕ أسۍ ؤنِتھ کہِ اگر انسانس تمیُک سایڈ افیکٹ گژھِ یہِ کِتھ کٔنۍ کتھ اندازس منٛز ہٮ۪کہِ ٲسِتھ یہِ ہٮ۪کہِ نہٕ تٔمِس ہٮ۪کہِ نہٕ پتہٕ تتھ وقتس پٮ۪ٹھ کانٛہہ تہِ ڈاکٹر اتھ ہیلپ کٔرِتھ اسلیے چھُ واریاہ امپارٹنٹ کہِ یہِ ہیلتھ کِیر یُس آیوش ہیلتھ کِیر چھِ یُس یوٗنانی اینڈ آیُرویدِک ہیلتھ کِیر چھِ اتھ پزِ پننس ڈاکٹر صٲبس نِش گژھُن یُس اکھ مٲہِر آسہِ نیرسٹ یُس ہاسپٹل آسہِ چاہے سُہ پرایویٹ رجسٹٲرڈ ہاسپٹل آسہِ یا گورمنٹُک آسہِ یا اِوٕن کہِ سانٮ۪ن پی ایچ سی ین پٮ۪ٹھ سانٮ۪ن ڈسٹرکٹ ہاسپٹلن منٛز چھِ ونکیٚس آیوشٕکۍ ڈاکٹٲرٕس چھِ آیوشٕکۍ سینٹٲرٕس چھِ اَسہِ چھِ آی ایس ایم ڈپارٹمنٹ چھِ ڈسپینسریز چھِ پرایویٹ کلنِکٕس چھِ ڈاکٹرن ہٕنٛدۍ چھِ پرایویٹ کینٛہہ ہاسپٹلٕز چھِ پرایویٹ کینٛہہ کلنِکل چینٕز چھِ چلان یِم واریاہ صحیح طریٖقس منٛز چھِ ونکیٚس لُکن اتھ مُتعلق آگٲہی دِوان تِمن پزِ وۄنۍ گژھُن پزِ نہٕ گژھُن کانٛہہ وٕچھ یہِ حظ چھِ حکیٖم یہِ حظ چھِ وید ونکیٚس روٗد نہٕ سُہ ٹایم 1900
15 پٮ۪ٹھ چھِ وٕنکٮ۪س qualified لُکھ یِوان یِمن ڈگریز تہٕ ڈپلوما چھِ آسان یِمن باضٲبطہٕ سینٹرل کونسل آف انڈین میڈیسن چھِ رجسٹریشن دِوان باضٲبطہٕ سُے پیرامیٹٲرٕس یُس میڈیکل کورسس گوٚژھ آسُن یُس WHO چھُ رِکاگنایز کوٚرمُت 1963 پٮ۪ٹھ چھُنہٕ کٕہٕنۍ تہِ RM ایکٹ آو ایبالش کرنہٕ کٕہٕنۍ تہِ نفر ہیٚکہِ نہٕ کلیم کٔرِتھ بہٕ چھُس حکیٖم ڈگری روٚستُے کٕہٕنۍ تہِ نفر ہیٚکہِ نہٕ کلیم کٔرِتھ مےٚ چھِ رجسٹریشن ڈگری روٚستُے اگر کانٛہہ تہِ تیُتھ آسہِ تٔمِس نِش پَزِ نہٕ گژھُن دوٚیِم چیٖز کانٛہہ آسہِ گژھان صحیح تمہِ سۭتۍ واتہِ تٔمِس نۄقصان کیازِ تٔمِس چھِنہٕ اِنسٲنی آزان ہٕنٛز پاے کینٛہہ تٔمِس چھِنہٕ اِنسٲنی بٮ۪مارٮ۪ن ہٕنٛز پاے کینٛہہ تٔمِس چھِنہٕ دواہن ہٕنٛز پوٗرٕ زانکٲری آسان کینٛہہ اتھ چھِ أسۍ انگریٖزس منٛز کویگری ونان کویگری گوٚو سُہ چیٖز یُس اِنسان پننہِ بکواس سۭتۍ بیٚیِس اِنسانس کَنہٕ نِش چھِ کران تِمن بکواسہِ نِش پزِ نہٕ گژھُن کینٛہہ رجسٹٲرڈ معالجن نِش پزِ گژھُن علاجن پزِ کرٕنۍ مےٚ ووٚن ڈاکٹر صٲب اکھ چیٖز کتھ ووٚنو چوٗنٛکہِ تۄہہِ کھٮ۪نس چٮ۪نس پٮ۪ٹھ چوٗنٛکہِ سون طریٖقہ زندگی چھُ وۄنۍ بدلیومُت یِم سٲنۍ ٲسۍ آسان پرٛٲنۍ تُہۍ وٕچھِو تِم ٲسۍ واریاہ دوٗرِ آسان بیٚیہِ اوس سۭتۍ سۭتۍ اکھ بوٚڑ مسلہٕ آسان کہِ وٲنٛس تہِ ٲس تِمن مطلب اگر کانٛہہ واریاہ وٲنٛس تہِ آسہِ تیٚلہِ سُہ اوس نہٕ یہِ شِکایت کران کہِ مےٚ چھُ کُٹھِس دود مےٚ چھُ کمرس دود یا باقٕے چیٖز یوٗتاہ أسۍ ماڈٲرٕن پر ڈے چھُ گژھان تتھ سۭتۍ سۭتۍ چھِ شاید تۄہہِ ما چھُو باسان کہِ یُس سون یہِ فُڈ سِسٹم روزِ تۄہہِ اکھ چیٖز یُس یہِ نیوٗکلیر فیملی سِسٹم اکھ گوٚو یتھ منٛز پرٛٮ۪تھ کانٛہہ پتہٕ پننِس کمرس منٛز بِہِتھ چھُ آسان اتھ منٛز ما چھُ کُنہِ جایہِ یہِ کانٛہہ تیُتھ فیکٹرا کہِ أسۍ چھِ کینٛژھن تِتھن کارن سۭتۍ لگان یِم کار نہٕ شاید اسہِ اِجازت چھُ دِوان کانٛہہ تہِ مذہب یا کانٛہہ فرقہٕ یا طبقہٕ کہِ کم سے کم اتھ معیار زندگی بناونہٕ خٲطرٕ چھُ کینٛہہ طریٖقہٕ آسان بالکل بہٕ وَنو تۄہہِ اکھ چیٖز کہِ اوے ووٚن مےٚ کہِ اَسہِ چھِ ایڈاپٹ کران وٕنکیٚس رانگ لایف سٹایلز سُہ رانگ لایف سٹایلز یُس نہٕ نیچرل میڈِسن کِس پیرامیٹٲرٕس چھِ پیوان کینٛہہ چاہے یوٗنانی ٲسۍتن آیُرویدا ٲسۍتن اتھ منٛز چھُ اکھ ڈِفاینڈ اکھ پروٹوکال انسانس پزِ بالکل زندٕ کِتھ کٲٹھۍ پزِ تِمن گُزارٕنۍ یہِ چھُ اکھ پوٗرٕ پٲٹھۍ لایف سبجیکٹ اکھ اتھ یہِ مدِ نظر تھٲیِتھ گورمنٹ آف انڈیاہن کوٚر اکھ ویلنس پروجیکٹ سٹارٹ وٕنکیٚس ییٚتہِ وٕنکیٚس کٔشیٖرِ منٛز تہِ آیہِ واریاہ ڈِسپینسری اڈاپٹ کرنہٕ جموں ڈِوجنس منٛز تہِ آیہِ اَسہِ واریاہ یِم کرنہِ اڈاپٹ تِمن منٛز کیاہ چھُ کرُن انسانس یی أکِس ISM ڈِسپینسری پٮ۪ٹھ یی تٔمِس وننہٕ کہِ ژٕ کِتھ کٲٹھۍ ہٮ۪ککھ پنُن لایف سٹایل قۄدرت کِس معیارس منٛز أنِتھ یتھ منٛز قۄدرتی فوڈٕس گژھن استعمال یتھ منٛز کچن گاڈنس منٛز ہربٕس گژھن ڈیولپ یتھ منٛز تِم پننٮ۪ن یُس یہِ فارمٕز چھِ آسان پنٕنۍ زِراعت چھِ آسان یُس ویسٹ لینڈ چھِ پٔٹِکیوٗلرلی آسان ہربٕس ڈیولپ کٔرِتھ تِم ہٮ۪کن پتہٕ کینٛہہ پانہٕ تہِ کنزیوٗم کٔرِتھ تھروٗ یُس تِمن ISM اتہِ ڈاکٹر صٲب میڈِکل آفیسر صٲب آسہِ تُہنٛدِس گایڈنسس منٛز یا تِم ہٮ۪کن یِم ہٮ۪کن تِم سیل تہِ کٔرِتھ تِم ہٮ۪کن یِم کٕنِتھ تہِ تھروٗ پراپر چنل یُس ڈپارٹمنٹن تھوٚومُت چھُ مطلب تُہُنٛد وننُک چھا مطلب کہِ یُس یہِ نوٚو سسٹم اکھ أسۍ سٹارٹ کوٚرُو ISMس منٛز بالکل اتھ منٛز آسہِ وۄنۍ اکہِ حسابہٕ اکہِ انٛدٕ علاج بیٚکہِ انٛدٕ آسٮ۪س کاونسلنگ تہِ سۭتۍ بالکل کاونسلنگ ہاوُس ٹُو ہاوُس کاونسلنگ چھِ اتھ منٛز چھِ یُس یہِ مِزاج چھِ پرٛکرتی چھِ پرٛکرتی ایسیسمنٹ یی کرنہٕ اتھ چھُ باضٲبطہٕ سافٹ وِیر اکھ یِمن یی وٕچھنہٕ پرٛٮ۪تھ کٲنٛسہِ انسانس چھُ آسان پنُن اکھ پروفایل یتھ أسۍ ونان چھِ ہے یہِ حظ چھِ أمِس حظ چھِ تیز مِزاز أمِس حظ چھِ شُہُل مِزاز أمِس حظ چھُ دِس از اے ریلٹی وین وی کم ان دس سسٹم آف میڈِسن اگر أسۍ یِمن سسٹم آف میڈِسن وٕچھو پزے یہ ہوتا ہے ایکچولی اس کی کچھ چیزیں تو ہم سائنٹیفکلی پروو نہیں کر سکتے ہیں لیکن ہر چیز کو ہم سائنٹیفک پیرامیٹرز کو پروو کرنے کی ضرورت نہیں ہے جب یہ یونانی اور آیورویدک علاج جاتا ہے کیونکہ یہ ٹریڈیشنل 3000 سال سے چل رہا ہے آیورویدا تو 5000 سال سے چل رہا ہے تو تب لانگیٹیوڈی تھی لوگوں کی عمریں زیادہ تھی ان کو بیماریاں نہیں چھوتی تھی ان کو کوئی آرتھرائٹس نہیں تھا ان کو کوئی جوڑوں کے امراض نہیں ہوتے تھے ان کو ڈسکس کی پرابلم نہیں ہوتی تھی تب کیوں نہیں تھی یہ دیکھنا ہے نا تب کیا راز تھا تب تو میڈیکل سائنس بھی نہیں تھا کوئی نہ کوئی چیز تو ایسی تھی جو وہ سسٹم آف لائف وہ سسٹم آف وے آف لائف اڈاپٹ کرتے تھے دیٹ از اٹ وہ یہی ہے یونانی ہے آیورویدا ہے پرٹیکولرلی اگر میں انڈین سب کنٹیننٹ کی بات کروں تو اس کی وجہ سے کیا ہے کہ انسان کو کم سے کم بیماریاں چھو جاتی ہے کیونکہ وہ بیلنسڈ لائف سٹائل وہ اٹھتا ہے اپنا گھر کا کام کرتا ہے وہ نہیں کہ اس نے آج کل آپ دیکھیے کہ ٹوٹل کوئی نہیں کام کرتا ہے اب سب سے المیہ یہ ہے کہ چھوٹے چھوٹے بچوں کو بھی اوبیسٹی ہو گئی ہے وہ الارمنگ ٹائپ آف اوبیسٹی ہے چھوٹے بچے اب تھائرائڈ کی دوائیں کھانے لگے ہیں تو یہ دیکھنا پڑے گا کہ یہ جو بیماریاں تھیں یہ پہلے کیوں نہیں ہوتی تھی اب کیوں ہو رہی ہے کیا یہ کہیں ہم جو غذا کھا رہے ہیں جو میں نے آپ کو ابھی کہا ہے معقول و مشروع جو ہم کھانے والی غذائیں اور کھانے والی جو دوائیں اور کھانے والے جو مشروب ہے کھانے والے جو ڈرنکس ہے کیا ان میں کوئی ملاوٹ تو نہیں ہے یہ بھی دیکھنا ہے کھانے والی دوائیں ہیں ان میں سب سے زیادہ پرابلم ہے تو میں آپ کو ابھی یہ بتاؤں گی کہ یونانی میڈیسن میں یا آیورویدک میڈیسن میں شدھتا ہے
इसमें भी मार्केट में आप देखिए कि कौन सी दवा इसमें है, कुछ दवाएं कुछ खुदगर्ज अनासिर कश्मीर में, कुछ कंट्राबैंडेड मेडिसिन आ रहे हैं, उनमें एलोपैथी का मिक्सचर है। मैंने 12 अपने जो एसोसिएशन है नेशनल यूनानी डॉक्टर्स वेलफेयर एसोसिएशन, उसके जरिए मैंने 12 जो हमारे ड्रग अथॉरिटीज हैं उनसे भी गुजारिश की, लेकिन अब चूंकि आयुष महकमा अब इंशाल्लाह ड्रग इंस्पेक्टर्स हमारे अलग से आ रहे हैं, आयुष ड्रग इंस्पेक्टर्स, ड्रग अथॉरिटी है हमारा जो यहाँ पे जम्मू कश्मीर में डिपार्टमेंट है, बहुत तंगदी से काम कर रहा है। आप देखिए आने वाले दिनों में इंशाल्लाह ऐसे जो खुदगर्ज उनको बेनकाब किया जाएगा कि जो ये कंट्राबैंडेड मेडिसिन बनाते हैं लोग खुद खाते हैं, और अल्टीमेटली जब उसमें स्टेरॉइड्स पड़े हुए हैं, उसमें एलोपैथिक मेडिसिन पेन किलर्स पड़े हुए हैं, उनको प्रॉब्लम होती है। बाहर लिखा होता है आयुर्वेदा, बाहर लिखा होता है यूनानी। अब ये देखना है ऐसे लोग जो डॉक्टर्स वो भी लिख रहे हैं उनको भी बेनकाब कीजिए, या जो बेचने वाले उनको भी, या जो इसको लाने वाले ताजर उनको भी देखिए, इसको देखना पड़ेगा। मैं आम बाप एसोसिएशन इस पे हम करेंगे इंशाल्लाह, आगे जाके हम इस पे कोई ना कोई कार्रवाई तो करवा देंगे जो हमारी लॉ एनफोर्समेंट एजेंसीज है, तो ताकि हमारे लोगों को, वो तो बेचारे मासूम है, उनको कहाँ पता है, वो उठा के दवाई खाते हैं, उनको तो ये भरोसा है ये सही दवाई है, लेकिन उनको पता नहीं इसमें अंदर क्या पड़ा हुआ है। चलिए मैं अपने नाज़रीन को बता देता हूँ कि नाज़रीन उनके शो तो ऐसे दिन वुचान कारवान टेलीविजन पे हाई हेल्थ डाइजेस्ट प्रोग्राम, तो हेल्थ डाइजेस्ट प्रोग्राम मुद्दा तो मकसद यह कि मुख्तलिफ अमराजन मुतलिक यम वनकस तशखीस गसान या वनकस तशखीस गमत या यम मुख्तलिफ इलाज वनकस मार्केटस में दस्तियाब, तमन मुतलिक करो तुह जानियाब, तो सत करो यह कोशिश कि तुहद यम सजेशनज आसन प्रोग्रामस मुतलिक तुह दियो तुम सजेशन जरूर, तो सोन यह नंबर डिस्प्ले आ स्क्रीनस पे गसान तुह करो रब्त कायम, तुंदो मशवरों से हेको डॉक्टर साहबन निश बेहतर तरीकस मज यह पृछित यह दोद तुह पन्निस अत सजेशन बॉक्सस में त्रो अमुक इलाज क्या अत कित हेको अत रोट कर, या अत मुतलिक क्या कोर्मुत वनकन तिबी यूनानी सेक्टर या गसान वनकस अंग्रेज सिस्टमस कुन, यथ सिस्टमस मज क्या अत मज अवेलेबल, तो कित हेको बेहतर मायर जिंदगी बनाई। तो वनकस गेस्ट वनकस स्टूडियोस मज डॉक्टर अल्ताफ शाह साहब। तो अल्ताफ साहब वन तुम अ चीज कत चूंकि तुम करो कत कि अंग्रेज मेडिसन तक इन तुहदन साटन मज गो कुन अंद शायद अख मरीज अत जल्दी मज कि दोद गम ज्यादा कालस रोजन कि कत मे तुह गोड़े करे अत यह सिस्टम अत सिस्टमस मुतलिक यह आम इंसान यह थोड़ा पत पान गोमुत, मतलब यह ज्यादा एतबार ओसमुत करान कहीं, या तुम पान वुचान क्या वनकस यूनानी हॉस्पिटल बड़ बोड़ बन चालटेकस मज, मगर क्या तुझा बासान कि सिस्टमस मज कुछ जाए बेहतरी अन जरूरत कि हेको कि पेशेंट बेशक अमिस लगन 3 दह अलाव, मगर अगर यह साइड इफेक्टो नश बचान, अगर यह बेहतर तरीकस मज मतलब तुम करो वन आर्थराइटिस का, अगर कुछ दौद गसान अत मज मुख्तलिफ थेरेपीज दिवान, यम थेरेपीज क्या थेरेपी नाव कह बोजान सह खोजान अमिस गसान फट कि शायद खुदा रिशन यह मा कह तुथ दोदा यथ मज थेरेपी दिवान, थेरेपी क्या तो तुह क्या कर अत मज। तुहद गोडनुक सवाल जवाब दिन बह शाहिद साहब कि तुम वोनवो कि सरकार क्या करान, सरकार वनकस प्रेजेंट डिस्पेंसेशन वनकस डिपार्टमेंट ऑफ आयुष गवर्नमेंट ऑफ इंडिया यमो प्रत कुन डिस्ट्रिक्टस मज खुले इंटीग्रेटेड आयुष हॉस्पिटल, इंटीग्रेटेड आयुष हॉस्पिटल यह इंटीग्रेशन सान अत मज डाउन लाइन मज क्या अंग्रेज महकम तम करान, डेंटल सर्जरी या गायनोलॉजी लक लक सेक्शन मगर अत मज बाकी प्रत कह आयुर्वेदा यूनानी होम्योपैथी आमची ब्रा सिस्टम तिब्बतियन सिस्टम ऑफ मेडिसिन लद्दाखस मज रिसेंटली डिपार्टमेंट ऑफ आयुष नेशनल इंस्टीट्यूट ऐलान कोर, तो यम सारी सिस्टम अक्सी हॉस्पिटल 50 बेड प्रत कुन डिस्ट्रिक्टस मज अम खतर बड़ सूरत सान वनकस डिपार्टमेंट ऑफ ISM जम्मू कश्मीर गवर्नमेंट वनकस काम करान, वारियान जायन गई हॉस्पिटल तैयार तवारियान जायन कर लैंड कर आइडेंटिफाई, तो तिमन पे लागन बोड़ प्रोजेक्ट अम क्या अक्सी बैनरस अक्सी प्लेटफॉर्मस पे पेशेंट सोरे इलाज, तमिस कुन गसन जरूरत, तमिस चॉइस तमिस बाय चॉइस ट्रीटमेंट मिलन, तमिस बाय फोर्स ट्रीटमेंट मिलन क्या कोई पर्टिकुलर सिस्टम मिलन क्या, तमिस चॉइस आसन बह करा एलोपैथिक इलाज, बह करा यूनानी इलाज कि बह कर आयुर्वेदा इलाज, यह अको सिस्टम ऑफ इलाज इंडिया मज रज क्या, इंडिया मज एलोपैथी अलाव 6 इलाज रज आयुष, यह आयुर्वेदा, आमची,
یونانی سدھا اینڈ نیچروپیتھی اینڈ ہومیوپیتھی یم علاج چھِ یمن انٹیگریٹڈ آیوش سینٹرن پٮ۪ٹھ آسان ایویلیبل تمہِ سۭتۍ کیٛاہ گژھِ کٲم بیسٹ ایویلیبل ٹریٹمنٹ یُس آسہِ یمن منٛز ساروی کھۄتہٕ بہتریٖن چیٖز آسہِ سُہ ہیٚکہِ اِنسان ایکسپلایٹ کٔرِتھ پننہِ صحتہٕ خٲطرٕ سُہ ہیٚکہِ نہٕ تاکہِ تٔمِس پیٚیہِ نہٕ کُنہِ کویکَس نِش گژھُن کینٛہہ کٲنٛسہِ یُس فراڈ آسہِ یُس فیک آسہِ یُس پننِس پانس فراڈ حکیٖم آسہِ وَنان فیک حکیٖم آسہِ وَنان تِتھٮ۪ن نفرن نِش پَزِ نہٕ گژھُن کینٛہہ دھوکہٕ باز چھِ یِم آسان دوٚیِم چیٖز چھِ ڈِسپینسری ہُنٛد اکھ جال تہِ ترٛیٚیِم چیٖز چھِ ڈِسٹرک ہاسپِٹلن منٛز چھِ امیُک آیوش یوٗنٹٕس تہِ چلان ژوٗرِم چیٖز چھُ یُس اَسہِ ایمٕز چھِ یِم اَسہِ ایمٕز وارٕ کارٕ کھُلن وٲلۍ چھِ جٔمِس منٛز یا سرینگرس منٛز تِمن منٛز چھِ اکھ الگ آیوش ہاسپِٹل اَسہِ تِمن منٛز تہِ تہٕ امہِ علاوٕ یُس تُہۍ وَنان چھِو وۄنۍ تھیرپیٖزن ہٕنٛدۍ کہِ تھیرپیٖز کیاہ چھِ تھیرپیٖز چھِ ایکچُؤلی یِمن أسۍ یِم چھِ 2 کمپوننٹ تھیرپیٖز گوٚو طریٖقے علاج بالکل علاج یہِ چھُنہٕ کینٛہہ تھیرپی کیاہ گٔے تھیرپی چھِ یُس اَسہِ وۄنۍ گوٚو یہِ کٲشرِس منٛز یہِ تھیرپی ایکچُؤلی چھِ یِم چھِ ریجنل تھیرپیٖز یِمن أسۍ وَنان چھِ علاج بل تدبیٖر ٹیکنِکل وٲڈ چھِ اتھ یوٗنانِس منٛز اتھ چھِ باضٲبطہٕ یہِ چھُ اکھ بوٚڑ بارٕ اکھ وٕنکیٚس پروجیکٹ اتھ مُتعلق چھُ وٕنکیٚس اِوٕن کہِ ایم ڈی تہِ گژھان وٕنکیٚس یہِ سا یہِ سٲنِس ڈپارٹمنٹس منٛز یُس اَسہِ نیشنل یونیورسٹی آف یوٗنانی میڈِسن چھِ تَتہِ چھُ وٕنکیٚس ایم ڈی گژھان یُس بینگلور چھُ اَسہِ تہٕ دوٚیِم چیٖز یہِ سا یہِ تھیرپیٖزن منٛز چھِ یِم چھِ 2 کمپوننٹ اکھ آیُرویدِک کمپوننٹ بیٚیہِ یوٗنانی کمپوننٹ آیُرویدِک کمپوننٹ منٛز چھِ پنچکرما یِوان یِم چھِ 5 کرم آسان یِمن منٛز مساجز وغیرہ چھِ آسان یہِ سا یہِ کینٛہہ پروسیٖجٲرٕز چھِ آسان لیٖچِنگ وغیرہ چھِ آسان بیٚیہِ چھِ آسان ییٚمہِ سایڈٕ چھِ آسان اَسہِ پنُن علاج بل تدبیٖر یُس اَسہِ یوٗنانیُک سیکٹرُک چھُ یوٗنانی سیکٹرُک یُس علاج بل تدبیٖر چھِ اتھ چھِ أسۍ وَنان یہِ سا یہِ ریجنل تھیرپیٖز تہِ یہِ چھُ اکھ باضٲبطہٕ اکھ لایف سٹایل یُس مےٚ وُنۍ تۄہہِ ذِکر کٔر 6 ایسینشلس لایف یہِ چھِ تِمنٕے منٛز ماڈِفاے کران اگر تُہۍ وٕچھِو شاہد صٲب کیرلاہس منٛز چھِ 5 سٹار تہٕ 7 سٹار رِزاٹٕس چلان یِم فارِنٲرٕس چھِ تور یِوان عرب کنٹریٖزن ہٕنٛدۍ تور چھِ یِوان گیسٹ چھِ یِوان تِم چھِ اکھ ٹیوٗرِزم تہِ یہِ کران ایڈاپٹ بیٚیہِ چھِ تِم پننِس صحتس ایز اے پروفیلیکسِس حفظے ما تقدم یعنی کہِ بٮ۪مارٮ۪ن نِش بچنہٕ خٲطرٕ یِم ماڈیوٗلٕز یِم تھیرپی ماڈیوٗلٕز استعمال کران یتھ منٛز مساج چھِ سپا چھِ یتھ أسۍ سٹیٖم تھیرپی ونان چھِ یتھ أسۍ ونو کٲشِر پٲٹھۍ حمام گرم حمام یتھ ونان ٲسۍ یِم گرم حمام چھِ وُنہِ تہِ أسۍ چھِ سٹیٖم باغ تھیرپیٖز چھِ سانہِ ڈسٹرک ہاسپِٹلن منٛز یِم گژھن سا سٲنۍ مٔریٖض گژھن سٹیٖم باغ تھیرپی چھِ سانہِ ڈسٹرک ہاسپِٹلن منٛز یِم تَتہِ آیوش یوٗنٹٕس چھِ چلان تَتہِ کٔرِنۍ اِنسِسٹ اَسہِ کٔرتو یہِ حقیٖقتن أسۍ چھِ ونٛدس چھِنہٕ زیادٕ گژھان سُہ یوٗز رٮ۪تہٕ کالس چھِ زیادٕ گژھان تہٕ اتھ علاوٕ چھِ لیٖچ تھیرپی چھِ یتھ دٕرکہٕ ونان چھِ تراونہِ یہِ تہِ چھِ کران استعمال مگر اتھ منٛز چھِ دٕرکن منٛز چھُس بہٕ لُکن اکھ گُزٲرِش کران تُہنٛزِ چنلہِ ہٕنٛدِ تھروٗ کہِ متہٕ کٔرتن ان پڑن نِش یا یِم وتن پٮ۪ٹھ آسان بِہِتھ یِم پارکن منٛز آسان بِہِتھ یِم چوراین پٮ۪ٹھ آسان بِہِتھ تِمن نِش مت لٲگتن دٕرکہٕ گٔژھۍ تن لٲگۍ بہتر گوٚو دٕرکہٕ لاگنہِ کالِفایڈ انسٹِٹیوشنن منٛز یِم رجسٹٲرڈ انسٹِٹیوشنز آسان یا کم سے کم سرکٲرۍ انسٹِٹیوشنن منٛز آسان کیازِ کہِ دٕرک چھِ ہیٚکہِ ڈِزیٖز ٹرانسمِٹ کٔرِتھ تِتھٕے کٲٹھۍ یِتھ کٲٹھۍ اکھ سِرینج ہیٚکہِ رِیوٗز سۭتۍ کٔرِتھ کیازِ کہِ یِم کینٛہہ عناصر چھِ یِم ان پڑ عناصر چھِ آسان یِم ان کالِفایڈ تِمن چھُنہٕ کٕہٕنۍ تہِ واسطہٕ یوٗنانی ڈپارٹمنٹس سۭتۍ تِمن چھُنہٕ کٕہٕنۍ تہِ واسطہٕ یوٗنانی علاج سۭتۍ تِمن چھِ صرف واسطہٕ یہِ دٕرک لُکھ چھِ امہِ دٕرکہٕ موٗجوٗب لاشا گژھان یِمن نِش یِوان یِم چھِ اتھ غلط فٲیدٕ تُلان یِم چھِ اکٲے دٕرک 10 نفرن لاگان تمہِ سۭتۍ کیاہ چھِ گژھان اگر کٲنٛسہِ کانٛہہ تہِ بلڈ بورن ڈِزیٖز ٲس HIV چھِ یا ہیپیٹایٹس چھِ تِم ہیٚکن نہٕ أمِس منٛز تٔرِتھ تتھ وَنہِ پَتہٕ کِہیٖنۍ سُہ چھُ اس لیے چھُ خیال تھاوُن وۄنۍ کیاہ چھِ امہِ خٲطرٕ چھِ ڈپارٹمنٹ آف آیوش گورمنٹ آف انڈیا کران یِم چھِ لیٖچ بینکٕس بناوان یُس لیب انوارمنٹس یِم لیٖچٕز ڈیولپ کرنہٕ وُنہِ چھِنہٕ اَسہِ کٔشیٖرِ منٛز سُہ ایویلیبلٹی کینٛہہ تَمہِ موٗجوٗب وٕچھِو تُہۍ واریاہ کم کالِفایڈ ڈاکٹر چھِ لیٖچٕز استعمال کران بالکل یہِ چھُ ایز پر دَ نیشنل آیوش مِشن مےٚ چھُ یہِ امیُک پوٗرٕ باسان پوٚرمُت یہِ کہِ یہِ گژھِ برونٛٹھ کُن نیشنل آیوش مِشنس منٛز چھُ پروجیکٹ اکھ کہِ لیٖچ بینکٕس بنن پرٛٮ۪تھ کُنہِ ڈسٹرک لیولہِ پٮ۪ٹھ یِم لیٖچ بینکٕس یِم لیب انوارمنٹس آسان بالکل ہایجینِک لیٖچ گژھان ڈیولپ لیٖچ چھُ واریاہ بینِفِشل مگر یِم لیٖچ چھِ پویزنس تہِ اگر لیٖچن چھِ واریاہ قٕسم کینٛہہ چھِ یِمو منٛز پویزنس لیٖچٕز تِم پزن نہٕ استعمال کرٕنۍ کیازِ کہِ یہِ ہیٚکہِ اکھ کالِفایڈ ڈاکٹر ؤنِتھ کالِفایڈ اتھ چھِ باضٲبطہٕ آیڈنٹِفِکیشن آسان
लीच कस पॉइजनस कस नॉन पॉइजन दोम चीज यस लैब एनवायरनमेंट से लीच स्पीशीज तुलान सो आसानी मेडिसिनल लीच यस मेडिसिनल वैरायटी इस्तेमाल करान सो पे स लीच पे इस्तेमाल करें तो मगर फिलहाल मे बसान कि ये कुछ अवेलेबिलिटी हाँ ये रीजनल रिसर्च इंस्टीट्यूट यूनानी मेडिसिन नसीम बाग तक वनकस लीच फैसिलिटीज अवेलेबल तत पे थोड़ा लुकन गसन बाकी प्राइवेट सेक्टरस में थोड़ा एतराजी करुन क्या भरोस या पे लीच ये यूज पे कर यह पानस ब्रो डिस्ट्रॉय करना सह ऑप्शन यह पे लीच वलिस पे वन सन सा बाय लीच डिस्ट्रॉय कर अगर सी बेस लगित बेमारी फहल बेमारी ठीक तमिक तसली यह गो ब्या बेमारी तो यह दोम चीज हिजामा कपिंग हिजामा यह यूनानी तरीका इलाज तुथ इलाज इस मशहूर यह पूरे वर्ल्डस मज गसान इस्तेमाल पर्टिकुलरली मशहूर अरब कंट्रीजन मज यह दो चीजों मशहूर यह तिब इस्लामिक हिस्सा यूनानी ट्रैवल कोर्मुत आफ्टर ग्रीस आफ्टर यूनान यह वोतमुत पर्शिया यानी कि फारस ये वन प्रोन ईरान या यह वोत रोम एम्पायरस मज या यह वोत इजिप्ट मिस्रस मज तम पे कोर अरब अरब ट्रैवल कोर यह अरब ट्रैवल यम सात सैनिस पागंबर सल्लल्लाहु दौर तथ दौरान गो यह ग्रो तथ दौरान अरब साइंटिस्ट वनकस नाव थोड़ा अगर वो तुम यूरोपन चेंज कर मतलब बोली सेना यह बोड़ बार साइंटिस्ट अल कानून फिल तिबलिश यह टेक्स्ट पर्ना वन द कैनन ऑफ मेडिसिन या थोमुत नाव यूरोपन सो 17th सेंचुरी तम पर्ना जैसे यह मेडिकल कॉलेज मज मॉडर्न मेडिकल कॉलेज मज सो बेस मॉडर्न सिस्टम ऑफ मेडिसिन अगर वो निकाली जाए तो पूरा गिर जाएगा कंसेप्ट ही गिर जाएगा जो उसको बोली सेना नाम था इब्ने सेना उसको आमतौर से जाना जाता है लेकिन उसको यूरोप ने उसको दिया एविसेना नाम ये लगता ही नहीं था कि ये कोई अरब है तो बहुत सारे साइंटिस्ट थे अबू कासिम ज़ोहरावी था बहुत बड़ा सर्जन था वो ये जो इस वक्त सर्जिकल डिपार्टमेंट्स हैं सर्जिकल इंस्ट्रूमेंट्स हैं सर्जिकल प्रोसीजर्स हैं बहुत सारी उनकी बेसिक गाइडलाइंस उन्होंने प्रोवाइड की है और वो भी आज से लगभग 1500 साल पहले तो उसको ओबोकैसिस अंग्रेजों ने बुलाना स्टार्ट किया भाई ये ओबोकैसिस है तो ऐसे ही बहुत सारे थे जो कुछ लोग तो कीमियादान थे जाबिर बिन हियान तो ये उसको भी जैबर उसको अंग्रेजों ने नाम रखा था तो अल्कोहल ये मतलब अल्कोहल मतलब ये जो अल्कोहल वैरायटी निकली है ये जो केमिकल की है ये किसने अरब की ये इजाद है पूरी केमिस्ट्री में बहुत सारे केमिकल्स जो उस दौर में निकले हैं और ये वही फैकल्टी थी जो यूनानी फैकल्टी थी ये वही फैकल्टी जो अरबो इस्लामिक अरबो इंडियन सिस्टम ऑफ मेडिसिन था क्योंकि इसको यूनानी मेडिसिन को ग्रीको अरब मेडिसिन भी कहा जाता है कुछ सेक्टर्स में यूरोप में इसको अरबो इस्लामिक मेडिसिन कहा जाता है या इंडिया में चूंकि इंडिया ने इसको अब ये पहुंचा जब अरब में लगभग जब मिडीवल अरब जब ये इसके बाद जब मंगोल्स ने रवेज किया इसको पर्शिया में हमले वगैरह स्टार्ट हुए तो वहाँ के जो हकीम है वहाँ को जो यूनानी स्कॉलर्स है ये वहां से आके यहाँ इंडिया वारिद हुए तो जो इंडियन सब कॉन्टिनेंट में तब जो खिलजीज थे उनका दौर चल रहा था ये मुगल्स थे या ये जो तुगलक्स थे इन डायनास्टीज ने उनको अडॉप्ट किया इन हकीमों को अडॉप्ट किया इनको कोर्ट फिजिशियंस बनाया इनको वजीफा तय किया गया इनको फैसिलिटीज रखी गई आप अपने शफाखाने खोलिए आप अपने हॉस्टल्स खोलिए आप रिसर्च कीजिए तो बहुत सारे सब्जेक्ट्स पे रिसर्च हुई है हमारे बहुत सारे फार्मूलाज हैं जो आज से 300 साल 350 साल पुरानी है और अब भी यूज हो रही है। चलिए डॉक्टर साहब चूंकि वक्त की भी कुछ कैद होती है और किल्लत भी होती है अब चलते चलते मैं आपसे यही एक फिर सवाल करूंगा कि आपकी आखिरकार जो आपके पास इस वक्त जोड़ों के दर्द के हवाले से मरीज आते हैं तो तो बहसत मॉलेज तो हस्पताल अंदर बेहान या कुछ क्लिनिक्स पे गसान तो वो क्या बसान परसेंटेज क्या वनकस शरह उन बेमार नश देखिए अगर मैं अपने मतलब की या अपने ओपीडी की बात करूं मेरे पास ज्यादा आर्थराइटिस के पेशेंट से आते हैं उसकी वजह है इलाज बिल तदबीर रीजनल थेरेपीज क्योंकि हमारे पास लोग आते हैं ये मॉडलिटी की वजह से
क्योंकि लोग तंग आ गए हैं पेन किलर्स की वजह से. पेन किलर्स के साइड इफेक्ट्स देखिए, जैसे इस वक्त हो रहा है, जो क्रॉनिक रिनल डिजीजेस पैदा हो गई हैं बिकॉज ऑफ वेरियस रीजंस इंक्लूडिंग ड्रग रीजन. तो सेल्फ मेडिकेशन वगैरह या कोई अनक्वालिफाइड बंदा उसको या उसको प्रेस्क्राइब करता है. तो उसके अलावा अगर देखा जाए, हम इसमें 3 मॉडलिटीज इस्तेमाल करते हैं जो आर्थराइटिस के लिए. ये आपको बता दें ताकि लोगों को इसके बारे में जानकारी हो. पहली मॉडलिटी है डाइटोथेरेपी, उसको यूनानी में कहते हैं इलाज बिल ग़िज़ा. पहले हम देखते हैं पेशेंट को अगर ग़िज़ा में चेंजेस लाए जाए एज पर द अस्बाब सित्ता ज़रूरी है, एज पर द जो 6 एसेंशियल ऑफ लाइफ है, क्या इसको ठीक हो जाएगा, जरूरी है इसको दवाएं दे. इसको पहले देखते हैं अगर मसाज में उसमें क्या करते हैं, उसमें आ जाता है अगर इसको ग़िज़ा में चेंजेस के साथ साथ थोड़ा मसाज किया जाए, थोड़ा इसको स्पा लिया जाए, थोड़ा इसको स्टीम बाथ, वार्म बाथ, हर्बल बाथ दिया जाए, इसको देखेंगे इससे क्या चेंजेस आएंगे. जैसे हम करते थे तो पहले हम हमारे पुराने ज़माने में अभी रिसेंट ईयर्स में भी करते थे, या इवन कि हमारे कुछ स्टेट्स में, हमारे कंट्री के कुछ स्टेट्स में किया जाता है. तो उसके अलावा इनके साथ पेशेंट को रिलीफ ना हो, हमने ये सबसे नॉन इन्वेसिव तरीका इस्तेमाल किया जिससे पेशेंट को कोई प्रॉब्लम ना हो. ग़िज़ा तो सभी खाते हैं, इसमें एतदाल आया. अगर देखा जाए कि इसको आर्थराइटिस है, ठंडी ग़िज़ा ज़्यादा इस्तेमाल करता है क्योंकि ये ठंडा मर्ज है, ये सर्द मर्ज है, इसको यार थोड़ा सा गर्म दे दो. तो उस बैलेंस और इम्बैलेंस को भी हम मेंटेन करेंगे. और दूसरी बात यह है कि अगर लगे कि भाई नहीं पेशेंट अभी इसको तो उतना आराम नहीं है, कुछ लोगों को तो आराम मिल गया, कुछ लोगों को उनको हम इन पे डाल देते हैं, कुछ दवाओं पे डाल देते हैं, जिसको हम इलाज बिल दवा कहते हैं. तो डॉक्टर साहब ये शरह पत बेमार नश नेरान यह कूत मुतमईन. बिल्कुल इट डिपेंड्स ऑन डॉक्टर टू डॉक्टर, मगर अल्हम्दुलिल्लाह ये मॉडलिटीज यानी कि इलाज बिल दवा, दवा से इलाज, इलाज बिल ग़िज़ा, ग़िज़ा से इलाज, और इलाज बिल तदबीर, कुछ तदबीरों से इलाज, जिन तदबीरों में दवाओं की जरूरत नहीं होती है, जिन तदबीरों में हर चीज आ जाती है, चाहे वो लीच हो, चाहे वो मसाज हो, चाहे वो स्टीम बाथ हो, चाहे वो टकोर हो, चाहे वो हिजामा या कपिंग हो. तो इन मॉडलिटीज को एज पर द डिजीज एंड एज पर द पेशेंट्स एज हम जब ये अडॉप्ट करते हैं पेशेंट पे इन ए पर्टिकुलर प्रोटोकॉल मैनर, ये नहीं कि हौच पौच तरीके में नहीं. इसलिए मैं लोगों से गुजारिश हमेशा क्वालिफाइड डॉक्टर के पास आ जाओ, क्योंकि सबसे बड़ी प्रॉब्लम ये होती है अगर आप लोगों को अंग्रेजी इलाज में नकली दवाएं मिलेंगी, यूनानी इलाज में नकली डॉक्टर ज्यादा मिलेंगी, उनके पास ना जाए. तो क्वालिफाइड हॉस्पिटल में आए, सरकारी हॉस्पिटल है, सरकार करोड़ों रुपया इस डिपार्टमेंट में खर्च करता है, दवाएं फ्री हैं, डॉक्टर्स बहुत अच्छे क्वालिफाइड लोग होते हैं जो इसको देख लेते हैं. तो इसमें ये होता है कि 80%, 60 to 80% लोग मुतमईन हो जाते हैं. हाँ, जिनको सर्जिकल काज हो, कोई उनको फ्रैक्चर हो, डिसलोकेशन हो, उनको हम तो चूंकि अक्सर हमारे यूनिट्स तो एलोपैथी के साथ कोलोकेट हैं, हम उनको उनके पास रेफर करते हैं. तो ये दूसरी बात है कि वहां से हमारे पास कोई पेशेंट ऐसा नहीं आता. हकीकतन डिस्ट्रिक्ट हॉस्पिटल्स में ये यूनिट स्ट्रीमलाइन के लिए रखा गया, क्रॉस रेफरल्स के लिए रखा गए थे कि अगर एलोपैथिक वाले को लगेगा या किसी और सिस्टम वाले को लगेगा कि इस सिस्टम में अच्छा ट्रीटमेंट है, वो उस पेशेंट जैसे बाहर चलता है, जैसे चाइना में जो ट्रेडिशनल चाइनीज मेडिसिन और मॉडर्न मेडिसिन के दरमियान ये क्रॉस रेफरल चलता है, यही फॉर्मूला यहाँ पे भी इस्तेमाल करनी थी, लेकिन कुछ बहुत सारी वजूहत की वजह से नहीं होता है. अलबत्ता हमारे मैं कुछ साल पहले इसमें SMHS हॉस्पिटल में मैं आयुष यूनिट का इंचार्ज था, तो वहां पे इवन कि हमारे पास सबसे ज्यादा एलोपैथिक सेक्टर के मुलाजिम हमारे पास आते थे, डॉक्टर्स हमारे पास, उनकी फैमिलीज आती थी ये इलाज करने के लिए. मतलब इतना ट्रस्ट और भरोसा है उनको इस पे. ठीक है, तो ये तभी आते हैं इस सेक्टर के लोग भी जब उनको पता है कि इस दवाई में कोई मुझे असर नहीं है, बशर्ते कि एक क्वालिफाइड डॉक्टर हो, एक अच्छा हॉस्पिटल हो, एक सरकारी रिकॉग्नाइज्ड हॉस्पिटल हो या सरकारी हॉस्पिटल हो, ताकि लोगों को सही से सही इलाज मिले और उनको कोई प्रॉब्लम ना. तो पकान पकान क्या तुज नसीहत तुम लुकन खतर यम अक्सर तरपालन टेंटन तो बाकियन जायन बोर्ड लगित वेद तो हकीम बनित युथी रत कोल खास कर सानी मन तुम वो अक्सर नबर पे लोग तुम टेंटन तल बिहत तो क्या दवा दिवान तुमो तकरीबन 7 बेमार लेचम यह तुम वन इकसी जाए सा इलाज गसान सह क्या कसा तो डेप्थस मज कहें तुज नसीहत क्या. बिल्कुल तम बिल्कुल ये वन क्वैक्स, सही नफर तो गलत नफर प्रत कुन जाए यीथन नफर नश जोला छाप वन या वतन पे बिहित ब्रोट बसन मज खसान तम बसन तो जही पज हर कह दवा ये असर तथ मन साइड इफेक्ट.
बिल्कुल यथ मज इफेक्ट तथ मज साइड इफेक्ट थो यह मद नजर थवन कि यम दवा से फर्क गि ये नुकसान तक इसलिए यह अमे खुद जरूरी गो क्वालिफाइड नफरस नश ये मामूली से मामूली चालवे गसान गामन मज बेमार तुलान तो निवान से वेटनरी डॉक्टर मगर ये पान बेमार वोतान तो गसान दुकानदार यह पज कर इंसानस पज क्वालिफाइड डॉक्टर नश गसन सान प्राइमरी हेल्थ सेंटर पे ताम आयुष डॉक्टर आयुष सरकारी ट्रेड मार्क सरकारी नाव यूनानी आयुर्वेदिक होम्योपैथिक इलाज तत सोन डॉक्टर बिहित तमिस नश अगर तिम अंग्रेज दवा से फर्क गई तमिस चॉइस कर इलाज अगर डॉक्टर लेखे सह दवा तमिस वन े लेखि दवा यम दवा लेख क्या सह तमें तिम दवा लेखन सत पोस दिवान सह तथ तनख्वाह तरह तम लुकन सही गाइडेंस मिलान तमिस पन्ने चॉइस हिसाब इलाज मिलान ये इंसानस पन्ने चॉइस हिसाब इत्मीनान सान इलाज मिलान सह ठीक तो जल्दी गसान। चलो डॉक्टर साहब, चूंकि वक्त से कद और नाजरीन आपसे इजाज़त लेने से पहले मैं आपको एक मरतबा फिर बता देता हूं कि कारवान टेलीविज़न पे हमने जो सिलसिला शुरू किया है मुख्तलिफ अमराज के हवाले से मुख्तलिफ जो हमारे पास तिब्बी माहिरीन हैं उनसे बात करके आप तक उनकी जानकारी पहुंचाएं और डॉक्टर साहबान जो आपको बात बताते हैं कि आप घर घर सजी हुई दुकानों के ऊपर जाकर के अपना गैर ज़रूरी इलाज न करवाएं, क्योंकि ये आपकी ज़िंदगी के लिए बहुत बड़ा खतरा बन सकता है। खुदा न खास्ता, कहते हैं जान है तो जहान है। अपने लिए आप बहुत कुछ करते हैं, बड़े बड़े घर बना लेते हैं, बड़ी बड़ी गाड़ियां ले आते हैं, लेकिन अगर खुदा न खास्ता जिस सेहत के जरिए आप चल सकते थे, जिस सेहत को लेकर के आप अपने कुंबे को चला सकते हैं, अगर इसके साथ आप खिलवाड़ करेंगे और सेल्फ मेडिकेशन की तरफ ज्यादा जाएंगे तो खुदा न खास्ता आने वाले आयाम में जो इस वक्त आप 10 लोगों को अपने साथ चलाते हैं, पूरे घर बार को चलाते हैं, खुदा न खास्ता कल को आप खुद मोहताज हो जाते हैं कि आपकी उंगली पकड़ करके या आपको पकड़ करके सहारा कोई बैतुल खुला तक ले जाए। खुदा ना ऐसा आपके पर कभी भी वक्त ना लाए। इस दुआ के साथ कि आप जहां भी रहें खुश रहें, खुशहाल रहें। हम डॉक्टर अल्ताफ शाह का भी शुक्रिया अदा करते हैं कि वो यहाँ पर आए, तशरीफ लाई और बहुत सारी बातें अच्छी भी बताई और बहुत सारी ऐसी नसीहतें भी की जो उम्मीद करते हैं कि जितने भी हमारे घरों के अंदर बैठ करके टेलीविजन सेट्स पर ये प्रोग्राम देखेंगे, फेसबुक या यूट्यूब के जरिए प्रोग्राम देखेंगे, सभी इस पर अमल भी करेंगे, क्योंकि प्रोग्राम चलाने का हमारा मुद्दा और मकसद यही होता है कि आप बराह रास्त इसके फायदे उठा सके। डॉक्टर अल्ताफ शाह आपका बहुत बहुत शुक्रिया। उम्मीद करते हैं कि किसी दूसरे मौजूद पर दोबारा आप फिर इस स्टूडियो में तशरीफ लाएंगे और अपने नाज़रीन जो हैं इनसे मुखातिब होकर के उनको उसके बारे में मुकम्मल जानकारी देंगे। आपका यहाँ निकले बहुत बहुत शुक्रिया। शुक्रिया। अस्सलाम वालेकुम।